ادا ٻي گذار دوستن جي نالي ڪنداسين ته مال جي اڏ جا رکيئي ميان سومرا، سومرو عمر کي چئي پئي، مال جي اڏ جا رکيئي ميان سومرا، سي تنهنجا علم جا نه ٿيا. ماروي جو ڳالهائڻ آهي عمر بادشاهه سان. چئي ٿي مال جي اڏ جا رکيئي ميان سومرا، سي تنهنجا علم جا نه ٿيا. مال جا اٿو شوق، جي اڏ اٿو سانڍو. علم جا آهن پورا. ادا سبق پورو ٿي ويو، ڪتاب پورو ٿي ويو، باب پورو ٿي ويو. علم جو پورو، پورا، جي اڏ سانڍو، مال جا شوق. مال جي اڏ جا رکيئي ميان سومرا، سي تنهنجا علم جا نه ٿيا. جيڪي شوق سانڍي رکيئي ميان سومرا، سي تنهنجا پورا نه ٿيا. جڏهن کوهه تان کڻي مون کي اٺ تي آئين تي پنهنجي امر ڪوٽ تو چيو ته آئون پنهنجي راڻي بنائيندس، توسان شادي ڪندس، پنهنجي دل ۾ پهه پئي پچائيندو آهين، شوق پئي ڪندو آهين، سانڍي پئي رکندو آهين ته آئون ماروي سان شادي ڪندس، ماروي کي پنهنجي گهر جي راڻي بنائيندس. اتي ڳجها ٺاهي اٿم مال جي اڏ جا رکيئي ميان سومرا، سي تنهنجا علم جا نه ٿيا. جيڪي شوق سانڍي رکيئي ميان سومرا، سي تنهنجا پورا نه ٿيا. ادا ڳجهارت جي معنيٰ مقصد سمجهاء جو سمجهاڻي آئي هجي. ڳجهارت وڻ ۽ پسند آئي هجي ته واه واه ڪجو. ادا مون سگهڙن ڀائرن دوستن استادن کي ڳجهار ڏني، ليلان ڇو ٻولي جر جو ڪئي، چنيسر پاڻ شهر ذات جو هو. ادا ذات جو ذات جا شاهه شهر جو آباد. شهر هڪڙو آباد هوندو هو ٻيو غير آباد هوندو هو. شهر جو پايو، شهر جو آباد، ذات جا شاهه، ٻولي جي واهه واهه، جر جو پار، جر جو پار، ٻولي جو واهه، شهر جو آباد، ذات جو ۽ شاهه. چيلا ڇو ٻولي جر جو ڪئي، چنيسر پاڻ شهر ذات جو هو. ليلان ڇو واهه پار ڪئي، چنيسر پاڻ بادشاهه هو. چنيسر ليلان ڇو واهه پار ڪئي، چنيسر پاڻ بادشاهه هو. چيتي چنيسر وٽ ڪهڙي شيء جي کوٽ هئي، چنيسر پاڻ بادشاهه هو ته هيرن جانورن جي جيڪو واپار ڪيو هار تي، چنيسر وٽ هيرا، جانور، موتي گهٽ هئا، چنيسر پاڻ بادشاهه هيو، ڇو تو واپار ڪيو، چنيسر پاڻ بادشاهه هو. اجا سمجهه ۾ آئي هجي ڳجهارت مطلب معنيٰ سمجهه ۾ آئي هجي، وڻي ته واهه واهه ڪجو.